السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن شاء الله راكم ملاح وعلى خير. جيتكم اليوم بفيديو جديد وهي نصائح نفسية وتحفيز. راني حنهضر في هذا الفيديو على مجموعة من الحواجز واجهتها أنا كتلميذة مقبل على الباك ولا الامتحانات بعام سيزيام اكسترا. إذا استفدتوا متنساوش تنشروها لتعمل فائدة. شكرا. إذا من هذه الحواجز عندنا القلق داخلي أو خارجي، الشك وعدم الثقة في النفس، مقارنة نفسي مع الآخرين والإحساس بالنقص. وآخر نقطة راني حنطرق لها، إذا عندكم أكثر تقدروا تخلوها لي في الكومنتار. راني خايف يطيح لي واش ما راجعتش ولا ما نديش المعدل اللي نحب. حنهضر على كل نقطة بطريقة وجيزة ونعطيكم الحل لكل منها إن شاء الله. القلق هو رد فعل طبيعي جدا للجسم ديالنا كي نعرفوا بلي رانا حنجتازو مرحله مهمه، مثلا ماتش ولا باغ اكزومبل ان مارياج، كل واحد والظروف ديالو. احنا في حالتنا امتحان ويجينا اما يطيرنا نعاس ولا ما نقدرش نرقدو ولا ينوضنا الشيب نورمال، ويجي اما من الاهل ولا ما عندنا. المهم حلو سهل ماهل، كي نشخصوا الداء نعرفوا الدواء. القلق كيجي ما عندنا لازم نستغفروا ونغيروا له مكانه بعفسه تخلوينا وضحكنا. انا مثلا نرسم الورد ولا نشوف فيديو تاع الضحك، يا لو كان تاع القطوطه. الاولاد كاين منهم اللي يديروا ماتش وكاين من البنات اللي يشوفوا مسلسلات ترك، كل واحد فينا واش يحب. هذا يعني ما لو كان عندنا امتحان مهم عندنا الحق نستعفى ونغيروا جو. بالطبع كي نكملوا المراجعه ذكيه. إذا كان القلق خارجي مثلا من زملائك في القسم ولا الأساتذة تسمع لهمش. إذا كانوا صحابك قولوا لهم بدلوا الموضوع، هذا ما كان. إذا ما بغاوش ابتعد عنهم، خاطش إذا عندهم تفكير سلبي حيأثروا فيك تحب ولا تكره. الإنسان بطبعه واش يسمع ولا يشوف راح يتأثر به. إذا كان من الأولياء ماشي الغلطة ديالك، فهمهم بلي راهم يأثروا فيك ماشي سلبا بصح بما أنه انت وليدهم ولا بنتهم وراك حتجوز امتحان باش تفرحهم ان شاء الله، لازم يشجعوك. مع الوالدين ما ينفع غير الكلام الحلو وبالعقل يفهموا. ثاني نقطة الوسواس وعدم الثقة في النفس والإحساس بالنقص. بما أن احنا إنسان كاين والعياذ بالله شياطين تحب تخرب حياتنا وتقلبها لنا، كإنسان بنفس، هاد النفس ما راهيش كاملة بدون عيوب. هنا حلك وأنت مسلم، لو كان ديانتك أخرى غير الإسلام الله أعلم، أنه تعبد ربي وتحافظ على صلاتك وتدعي بزاف. إذا ما راكش مسلم ولا نقولوا بتاعت على دينك، الإيمان راهو يعطيك قوة ويشجعك، لأنه هذه الحياة ما راهيش مادة فقط بل مادة ونفس. وظروف الحياة مثلا راهي كالاحتمالات، لهذا ربي هو أفضل محامي ليك لو كنت تختاروا وكيفاه تخلصوا بالإيمان به والصلاة والعمل الصالح. اللي ما يصليش يصلي بالعقل. وراني مأكد لك لو كان تجاهد في نفسك وما تقطعش صلاتك حتنجح بإذن الله، وإذا دعيتو إن شاء الله يستجيب لكل أدعياتك. ما تدعيش برك يخرج السوجي، خير ما يضربوك بأني بلونش. مقارنة نفسي مع الآخرين والإحساس بالنقص. هاد العفسة فينا كلنا بنات وولاد وماشي غير في الدراسة. كما الفقير يغير من الغني من ماله، الغني يحسد الفقير لأنه عنده أسرة يحبوه وما يطمعش في دراهمه، وهذا ينتج من عدم الثقة بالنفس وعدم شكر الله على نعمه. ويقدر يكون من تأثير الأولياء أو من الفيديوهات اللي تشوفوهم تاع الناس يقراو صباح وليل وما يرقدوش. من الآخر هذه طريقة بزاف غلطة. ولا هادوك اللي يدو 20 في العربية ولا مادة أخرى، إما عندهم شيخ ممتاز تاع لي كور ولا المدرسة ولا تحلبوا القناة ديالي. المهم احمد ربي الكل واش عندك، انترنت، الفيديو هذه العقل ديالك والنعم اللي رزقنا بهم ربي. بدل استهلاكك باش تشوف وتسمع، ما تتهاونش على واش تقدر دير وما تفرطش، وخاصة اقتنع بواش دير. ما تتهاونش يعني دير واش تقدر وما تفرطش، يعني ما تحملش نفسك بواش ما تقدرش.
اخر نقطه، راني خايف يطيح لي واش ما رجعتش ولا ما نديش المعدل اللي نحب. هذه تاع راني خايف يطيح لي واش ما رجعتش، ساهل الحل ديالها. راح دير البروغرام ديالك، سقتي الاساتذه ديالك بواش راك مجبر، بواش راك مقيد، دير اون كرو على العفسه اللي ريفيزيتها وحتماكي باللي ريفيزيت كاع واش كاين. اما ما نديش المعدل اللي نحب، هذه تدخل في القضاء والقدر. المهم انت دير واش تقدر، راك انسان، راك بعقلك الحمد لله، استغفر وركز وحط واش تقدر. وكي تروح تجوز الباك ما تقولش يا ربي لازم نجيب اكثر من 16 ولا لازم نجيب 19 ولا لازم نجيب اقل من 10. المهم كي يحطوا لك الورقه قول بسم الله، وقول بلي انا نقدر نعطي كاع واش نقدر، اعطي كاع واش تقدر وتوكل على ربي. وكي تكمل قول الحمد لله ويا ربي ان شاء الله نجيب نقطه مليحه، ادعي. هذا ما كان. نتمنى هذا الفيديو استفدتوا منها. اذا عندكم اسئله خلوها لي، يرحم باباكم وخلوا لي كومونتير، راني حسب لي نهضر لوحدي. وهذا ما كان. بون جورني، سلامه. حقا في اخر الفيديو راني حندير ان exercice de respiration. Commencez par trouver une position assise confortable dans une posture verticale alerte. مقلقين بزاف. C'est très très bien. L'objectif est de ne pas s'endormir, mais de rester éveillé et concentré. Fermez doucement les yeux et prenez quelques respirations longues et profondes. En ralentissant votre respiration et en essayant de rendre chaque respiration plus longue que la précédente. Laissant votre corps se relaxer et se ramollir avec chaque expiration. Maintenant, laissez votre respiration revenir à la normale en restant en position assise pendant un moment. Profitez simplement du sentiment de calme dans votre corps. Et maintenant, ramenez votre attention sur la respiration, en observant chaque respiration. En remarquant votre poitrine qui se relève, puis s'abaisse. En étant conscient de l'air qui circule dans votre corps. Essayez de relever le moment où chaque respiration se termine et où la suivante commence. Et essayez simplement de rester concentré seulement sur votre respiration pendant un moment. Et remarquez simplement où se trouve votre attention maintenant. Est-elle toujours sur votre respiration ou votre esprit s'est-il égaré? Peu importe, tout ce que vous devez faire pour le moment est d'être conscient d'où se trouve votre attention. Si elle est ailleurs,
ramenez-la doucement à votre respiration. Maintenant, prenez une grande inspiration et expiration. Et voyez si vous pouvez libérer votre esprit de toutes vos pensées, images ou commentaires permettant à votre esprit d'être totalement silencieux. Puis redirigez votre attention sur votre respiration. Essayer de faire taire l'esprit peut être très difficile et sembler parfois intense. Plus nous essayons de faire taire notre esprit, et plus nos pensées seront intrusives et bruyantes. Alors, dans les prochains jours, nous allons apprendre des techniques qui nous permettront d'essayer de vider notre esprit de ses pensées, même si ce n'est que pour un court moment. Mais pour l'instant, essayons le contraire. Pendant les quelques prochaines secondes, laissez votre esprit libre de penser à ce qu'il veut. Et remarquez simplement ce qui s'invite dans votre tête, comme si vous étiez un passant regardant vos pensées. Souvent, lorsque nous faisons cela, l'esprit devient silencieux, et c'est très bien. La clé est de remarquer toutes les pensées ou images, ou de remarquer qu'il n'y a rien. Pour le moment, redirigez votre attention sur votre respiration pendant quelques instants, en prenant simplement conscience de chaque inspiration et chaque expiration. À présent, je vous demande de penser à une chose pour laquelle vous êtes reconnaissant dans votre vie aujourd'hui. Cela peut être n'importe quoi, grand ou petit, un objet, une personne, un sentiment, littéralement n'importe quoi. Maintenant, pensez à la raison pour laquelle vous êtes reconnaissant de l'avoir. Puis, dans votre tête, complétez la phrase. Je suis reconnaissant pour, car... Cette méditation touche à sa fin. Alors, prenez une nouvelle grande respiration. Et restez assis en silence, permettant à votre esprit et à votre corps d'être calmes et immobiles. Et laissez-vous profiter de ce sentiment pendant un moment. Aujourd'hui, nous avons présenté les techniques basiques qui deviendront les bases de toutes les méditations que nous utiliserons. Pendant les prochains jours, nous développerons ces connaissances et commencerons à montrer comment elles peuvent être utilisées pour vous rendre plus calme, moins anxieux et plus en contrôle de votre vie. Si vous ne l'avez pas déjà fait, nous vous recommandons fortement de programmer un rappel pour continuer demain avec le jour 2. Pour terminer en douceur, étirez lentement vos bras au-dessus de votre tête.
Remuez vos doigts et vos orteils. Et ouvrez les yeux. Nous vous souhaitons une très belle journée.